سیدی یا رسول اللہ، وعلی آلک واصحابک سیدی یا نور اللہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما، اللہم رب زدنی علما۔ حضرات محترم، الحمدللہ، اللہ دے فضل و کرم دے نال صفر دا مہینہ اختتام پذیر ہے، اور پورے صفر دے مہینے دے اندر اللہ دے فضل و کرم دے نال اولیاء دا ذکر تھئے۔ اور 28 صفر کوں حضرت مجدد الف ثانی سئیں دا وی وصال ہے، تے 28 صفر کوں حضرت امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وی وصال مبارک ہے، 28 صفر کوں۔ اور مشکوٰۃ المصابیح دا باب ہے باب الکرامات، یعنی جیڑھی چیزاں اولیاء کرام کلے ظاہر تھیون، اوکوں شریعت دی زبان دے اندر کرامت آہدن۔ جیڑھی اللہ دے ولی کلے ظاہر تھیوے کوئی عمل، تاں فرمیندن کہ شریعت دی زبان وچ کرامت ہے۔ اگر کہیں نبی کلے ظاہر تھیوے تاں اوکوں معجزہ ہی سݙیندن۔ تاں فرمایا کہ کرامت اور معجزے دے اندر کیا فرق ہے؟ فرمایا کہ امتی کلے ظاہر تھیوے تاں کرامت، اور نبی کلے ظاہر تھیوے تاں معجزہ۔ لیکن اوندے اندر تھوڑا جیہاں فرق اے ہے کہ اللہ دے پاک نبی کلے وحی آندی ہے، قرآن دی آیتاں نازل تھیندن، اور اللہ تبارک و تعالیٰ دے باقی احکامات وی نازل تھیندن۔ تے لیکن فقط جیڑھا ولی ہوندے، او اللہ تبارک و تعالیٰ دے فضل و کرم دے نال، حضور علیہ الصلوٰۃ والسلام دی تابعداری دے نال، حضور دی محبت دے نال اللہ تبارک و تعالیٰ اوں بندے کوں اپݨے قریب کر گھندے۔ حضور دی تابعداری دی وجہ کلے، حضور دی محبت دی وجہ کلے اللہ تبارک و تعالیٰ اوں بندے کوں قریب کریندے۔ جس وقت رب دے قریب تھیندے، اللہ تعالیٰ اوکوں ایسی طاقت عطا فرمیندے کہ فرمایا کہ اگر او ٻیٹھا زمین تے ہووے تاں او عرش دی وی سیر کر سڳدے تاں فرش دی وی سیر کر سڳدے۔ اللہ تعالیٰ اوکوں ہک ایسی طاقت اور عنایت عطا فرمیندے۔ جیویں جو قرآن مجید دے اندر حضرت آصف بن برخیاہ، حضرت سلیمان نبی دا امتی، جیڑھا ہک علم رکھݨ والا، اللہ تعالیٰ نے اوکوں کتاب دا علم ݙتے، حضرت سلیمان نبی دا امتی ہو کے او پلک جھپکݨ دے اندر ہک بلقیس دا تخت چا کے آئے۔ اے اللہ تعالیٰ دے پاک کلام دے اندر موجود ہے۔ اور ݙوجھا فرمایا اصحاب کہف دا واقعہ، اللہ تعالیٰ نے سورۃ کہف دے اندر بیان فرمائے کہ فرمایا کہ اصحاب کہف دے بارے کہ او 300 سال ستے رہ ڳئے، اصحاب کہف والے، یعنی 309 سال، 10 سال ستے رہ ڳئے۔ رب دا قرآن فرمیندے کہ نہ انہیں دے نہوں ودھین، نہ انہیں دے جسم دے وال ودھین، اور بغیر کھادے پیتے 300 سال او ستے رہ ڳئے، بغیر کھادے پیتے۔ تاں فرمایا، اے اللہ دے پاک ولییں دی، اصحاب دی اے کرامت ہے۔ اور ݙتا رب نے ہے طاقت، لیکن اے رب نے انہیں کوں زندہ وی رکھے بغیر کھادے پیتے، اور رب نے اپݨی قدرت ݙکھائی ہے کہ جیڑھے لوگ آہدن کہ بغیر کھادے پیتے انسان کیویں زندہ رہ سڳدے، جیکوں اللہ تبارک و تعالیٰ بغیر کھادے پیتے رب زندہ رکھے، تاں فرمایا کئی ایسی طاقت نہیں کہ اوکوں موت ݙے سڳے۔ تاں فرمایا اصحاب کہف ایک بڑی کرامت رب نے قرآن وچ بیان کیتے۔ حضرت سیدہ طیبہ مریم پاک، اللہ تبارک و تعالیٰ نے انہیں کوں بغیر موسم دے پھل عطا فرمائے اور محراب دے اندر، اور اس توں بعد اللہ تبارک و تعالیٰ نے بغیر گھر والے دے، اللہ تبارک و تعالیٰ نے انہیں کوں پیٹ والا فرمایا، بغیر باپ دے اللہ تبارک و تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام کوں پیدا فرمایا۔ اے وی ہک رب دی قدرت ہے۔ اگر اللہ تبارک و تعالیٰ چاہے، ان اللہ علی کل شیء قدیر، رب ہر شے دے قادر ہے۔ نبی کوں معجزہ ݙے سڳدے، اے وی رب دی قدرت ہے۔ اگر نبی کلے ظاہر تھیوے معجزہ، اے وی رب دی قدرت۔ اگر ولی کلے ظاہر تھیوے کرامت، اے وی رب دی قدرت۔ جیڑھا وی رب دے قریب پہنچے، رب اوکوں طاقتاں عطا فرمیندے۔ جیویں حضرت سیدنا محبوب سبحانی قطب ربانی حضور شیخ عبدالقادر جیلانی، آپ دے بارے آندے کہ آپ دیاں کرامتاں اتنا وسیع ہن کہ فرمایا کہ بلکہ ابن تیمیہ اپݨی کتاب وچ لکھدے کہ او آہدے کہ ہر ولی دیاں کرامتاں بندہ، ہر ولی دی کرامت دا بندہ انکار کر سڳدے، لیکن غوث الاعظم دی کرامت دا بندہ انکار نہیں کر سڳدا۔ کیونکہ فرمایا کہ اوندی وجہ ہے کہ غوث الاعظم دیاں جیڑھا کرامتاں ہن، اے تواتر دے نال ثابت ہن۔ اور اتنا کرامتاں ہن غوث الاعظم دیاں کہ فرمایا کہ اڄݨ پاݨی دے قطرات، جتنا وی زمین دا پاݨی ہے، اوندے قطرات کم ہن، زمین دے ذرات کم ہن، حضور غوث الاعظم دستگیر دیاں کرامتاں ہیندے کولوں زیادہ ہن۔ یعنی اللہ تبارک و تعالیٰ نے غوث الاعظم کوں کرامت اور اتنا طاقت عطا فرمائی ہے۔ فرمیندن کہ غوث اعظم درمیان اولیاء، چوں جناب مصطفیٰ در انبیاء۔ فرمایا کہ جیویں حضور علیہ الصلوٰۃ والسلام انبیاء دے اندر امام الانبیاء نظر آندن، تاں ایویں حضور غوث الاعظم دستگیر اولیاء دے اندر امام الاولیاء نظر آندن۔ تاں فرمایا آپ دا مرتبہ مقام اے ہے۔ اور اڳلی حدیث مبارک ہے حضرت اسید بن حدیر دی کرامت دے اُتے، اور اے بخاری شریف دی روایت ہے کہ حضرت اسید بن حدیر فرمیندن، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم سئیں دی دربار وچ ٻیٹھا رہ ڳیا، حتیٰ ذهب من اللیل ساعة فی لیلة شدیدة الظلمة ثم خرج من عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فرمیندن کہ میں نبی سئیں کولوں ٻیٹھا رہ ڳیا عشاء توں بعد، ٻیا وی حضور دا صحابی ہے، کافی دیر ٻٹا مریندے رہ ڳیوں، گفتگو کریندے رہ ڳیوں۔ تاں فرمایا رات دا کجھ حصہ گزر ڳیا ہا، اندھیرا وی تھی ڳیا ہا۔ تاں فرمایا کہ ساکوں ہݨ لائٹ دی ضرورت ہے، روشنی دی ضرورت ہے۔ حضور تاجدار مدینہ ختم نبوت صلی اللہ علیہ وسلم سئیں فرمیندن کہ آپ نے ہک چھڑی، فرمایا کہ چھڑی پٹ کے آؤ۔ آپ نے چھڑی ݙتی اور چھڑی، سرکار علیہ الصلوٰۃ والسلام نے چھڑی کوں ہتھ لایا۔ فرمایا کہ او چھڑی ٻلݨ لڳ ڳئی۔ فرمایا کہ چھڑی فقط او منہ نہیں ٻلیا بلکہ پوری چھڑی ٻلݨ لڳ ڳئی ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے حضرت اسید بن حدیر کوں چھڑی ݙتی۔ فرمایا کہ ڄلو روانہ تھیوو۔ فرمایا کہ جیڑھے ویلے او روانہ تھین، ایویں ٹردیاں ٹردیاں رستے دے اندر حضرت اسید بن حدیر ایں طرف مڑنا ہا تے او ݙوجھا صحابی ایں طرف مڑنا ہا، درمیان دے اندر او جدا تھیوݨا ہا۔ تاں انہیں فرمایا کہ سئیں ہݨ چھڑی دا فیصلہ کرو، چھڑی یا تساں چا تے ونڄو یا میں چا تے ونڄاں۔ حضرت اسید بن حدیر نے فرمایا کہ ایویں کرو کہ تساں ٻی چھڑی کی پٹ آؤ۔ جیڑھے ویلے چھڑی پٹ کے آئن، روشن چھڑی دے نال اوکوں رگڑیا ݙے، جیلے رگڑے نے، حضور علیہ الصلوٰۃ والسلام دا پاک فرمان ہے کہ فرمایا کہ او چھڑی اضاءت للآخر، او چھڑی وی ٻلݨ پئے ڳئی ہے۔ یعنی کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دا ہتھ مبارک لڳے، او چھڑی ٻلی ہے، اے حضور دا معجزہ ہے۔ فرمایا حضرت اسید بن حدیر نے او چھڑی کوں ݙوجھی چھڑی رگڑی ہے، تاں فرمایا او چھڑی وی ٻل ڳئی ہے، اے حضرت اسید بن حدیر دی کرامت ہے۔ تاں فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ نے اے ساریاں طاقتاں اللہ تعالیٰ نے انبیاء اولیاء کوں عطا فرمائن۔ فرمایا کہ ہک لمحہ چاہن تاں پوری زندگی دی، او پوری کائنات دی او سیر کر سڳدن۔ اے اللہ تبارک و تعالیٰ نے انہیں کوں طاقت عطا فرمائی ہے، اللہ تعالیٰ نے اے عنایت عطا فرمائی ہے۔ اگر زمین تے ٻہہ تے جنت دی سیر کرن تاں کر سڳدن، زمین تے ٻہہ تے آسماناں دی سیر کرن تاں کر سڳدن۔ اے اللہ تعالیٰ انبیاء کوں وی طاقت عطا فرمائی ہے تے اولیاء کوں وی رب نے طاقت عطا فرمائی ہے انبیاء دی تابعداری دے نال۔ اللہ تبارک و تعالیٰ انہاں اولیاء کاملین دے صدقے اللہ تبارک و تعالیٰ ساکوں وی صحیح معنی دین مصطفیٰ دے اُتے استقامت نصیب فرماوے۔